السلام علیکم ورحمۃ اللہ۔ محترم دوستو، آج ہم بات کریں گے سورہ جمعہ کی فضیلت کے بارے میں کہ اس کے پڑھنے کے کیا کیا فائدے ہیں۔ ویسے تو قرآن مجید کی ہر سورت، ہر آیت، ہر لفظ بابرکت ہے اور ہر ایک کے پڑھنے سے بے شمار فائدے حاصل ہوتے ہیں، لیکن قرآن مجید کی کچھ صورتیں، کچھ آیتیں ایسی ہیں کہ جن کے پڑھنے سے انسان کو بے شمار فائدہ ہوتا ہے۔ دوستو، سورہ جمعہ کو جمعہ اس لیے کہا جاتا ہے کہ اس میں جمعہ پڑھنے کا حکم دیا گیا ہے۔ اس کے بارے میں حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہما سے روایت ہے کہ آپ نے فرمایا کہ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم جمعے کے دن اس بابرکت سورت کو پڑھا کرتے تھے۔ حضور صلی اللہ تعالی علیہ وسلم جمعے کے دن عشاء کی نماز میں سورہ جمعہ پڑھتے تھے۔ جمعہ کے روز اس بابرکت سورت کو 11 مرتبہ پڑھنا بے پناہ ثواب کا سبب بنتا ہے اور اللہ رب العزت اس سے راضی ہوتا ہے اور اس کے نامہ اعمال میں 10 گنا زیادہ نیکیوں کا اضافہ ہوتا ہے۔ محترم دوستو، سورہ جمعہ فریقین میں نااتفاقی کو ختم کرنے کے لیے بڑی مؤثر سورت ہے۔ اگر میاں بیوی میں لڑائی جھگڑا اور بدسلوکی رہتی ہو تو دونوں میں سے کسی ایک کو چاہیے کہ جمعہ کے دن فجر کی نماز کے بعد 3 مرتبہ سورہ جمعہ کو پڑھے اور اس کے بعد اللہ رب العزت کی بارگاہ میں دعا کرے اور پانی پر دم کر کے خود بھی پیے اور دوسروں کو بھی پلائے۔ انشاءاللہ عز و جل اس سورت کی برکت سے نااتفاقی یعنی کہ ناراضگی دور ہو جائے گی اور میاں بیوی میں محبت پیدا ہوگی۔ اگر کسی شخص میں پابندی وقت یعنی وقت کی پابندی نہ ہو تو اسے چاہیے کہ سورت کو 40 روز تک بعد نماز عصر روزانہ پڑھے۔ انشاءاللہ عز و جل اس کے مزاج میں پابندی پیدا ہوگی اور وہ نماز کا بھی پابند ہو جائے گا۔ دوستو، آپ اس بابرکت سورت کو رزق میں برکت کے لیے تہجد کی نماز میں 14 دن تک 3 مرتبہ پڑھ لیا کریں۔ انشاءاللہ عز و جل اس کی برکت سے آپ کے رزق میں برکت ہوگی۔ آئیے دوستو اسی بابرکت سورت کو سن لیتے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یسبح للہ ما فی السماوات وما فی الارض الملک القدوس العزیز الحکیم هو الذی بعث فی الأمیین رسولا منهم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُّبِينٍ وَآخَرِينَ مِنْهُمْ لَمَّا يَلْحَقُوا بِهِمْ وَهُوَ الْعَزِيزُ الْحَكِيمُ۔ ذَلِكَ فَضْلُ اللَّهِ يُؤْتِيهِ مَن يَشَاءُ وَاللَّهُ ذُو الْفَضْلِ الْعَظِيمِ مَثَلُ الَّذِينَ حُمِّلُوا التَّوْرَاةَ ثُمَّ لَمْ يَحْمِلُوهَا كَمَثَلِ الْحِمَارِ يَحْمِلُ أَسْفَارًا بِئْسَ مَثَلُ الْقَوْمِ الَّذِينَ كَذَّبُوا بِآيَاتِ اللَّهِ وَاللَّهُ لا يهدي القوم الظالمين قل يا أيها الذين هادوا إن زعمتم أنكم أولياء لله من دون الناس فتمنوا الموت إن كنتم صادقين ولا يتمنونه أبدا بما قدمت أيديهم
والله عليم بالظالمين. قل إن الموت الذي تفرون منه فإنه ملاقيكم ثم تردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون. يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون. فإذا قضيت الصلاة فانتشروا في الأرض وابتغوا من فضل الله واذكروا الله كثيرا لعلكم تفلحون. وإذا رأوا تجارة أو لهوا انفضوا إليها وتركوك قائما. قل ما عند الله خير من اللهو ومن التجارة والله خير الرازقين. صدق الله مولانا العظيم. بسم الله الرحمن الرحيم. يسبح لله ما في السماوات وما في الأرض الملك القدوس العزيز الحكيم. هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. وآخرين منهم لما يلحقوا بهم وهو العزيز الحكيم. ذلك فضل الله يؤتيه من يشاء والله ذو الفضل العظيم. مثل الذين حملوا التوراة ثم لم يحملوها كمثل الحمار يحمل أسفارا. بئس مثل القوم الذين كذبوا بآيات الله والله لا يهدي القوم الظالمين. قل يا أيها الذين هادوا إن زعمتم أنكم أولياء لله من دون الناس فتمنوا الموت إن كنتم صادقين ولا يتمنونه أبدا بما قدمت أيديهم والله عليم بالظالمين. قل إن الموت الذي تفرون منه فإنه ملاقيكم ثم تردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون. يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون. فإذا قضيت الصلاة فانتشروا في الأرض وابتغوا من فضل الله
من فضل الله واذكروا الله كثيرا لعلكم تفلحون. وإذا رأوا تجارة أو لهوا انفضوا إليها وتركوك قائما قل ما عند الله خير من اللهو ومن التجارة والله خير الرازقين. صدق الله مولانا العظيم. بسم الله الرحمن الرحيم. يسبح لله ما في السماوات وما في الأرض الملك القدوس العزيز الحكيم. هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. وآخرين منهم لما يلحقوا بهم وهو العزيز الحكيم. ذلك فضل الله يؤتيه من يشاء والله ذو الفضل العظيم. مثل الذين حملوا التوراة ثم لم يحملوها كمثل الحمار يحمل أسفارا بئس مثل القوم الذين كذبوا بآيات الله والله لا يهدي القوم الظالمين. قل يا أيها الذين هادوا إن زعمتم أنكم أولياء لله من دون الناس فتمنوا الموت إن كنتم صادقين ولا يتمنونه أبدا بما قدمت أيديهم والله عليم بالظالمين. قل إن الموت الذي تفرون منه فإنه ملاقيكم ثم تردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون. يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون. فإذا قضيت الصلاة فانتشروا في الأرض وابتغوا من فضل الله واذكروا الله كثيرا لعلكم تفلحون. وإذا رأوا تجارة أو لهوا انفضوا إليها وتركوك قائما قل ما عند الله خير من اللهو ومن التجارة والله خير الرازقين. صدق الله مولانا العظيم.